سر کیا کردا ٻیٹھیں؟ میں بادام ٹکیندا ٻیٹھاں۔ کیندے واسطے ٹکیندا ٻیٹھیں؟ اے ڈھرو واسطے۔ کیا کریسی؟ ڈھرو کھاسی، کیا کریسی ٻیا؟ ڈھرو کیوں کھاسی؟ ڈھرو آہدی میکوں طاقت آوے۔ تیکوں طاقت تھی ویسی، ولا پوزے مریسی۔ پوزے تے بھلے مریسی، جیڑھے ویلے طاقت آندی ہے۔ او سرائیکیں کولوں ودھدی ہے ولا۔ سرائیکیں کولوں ودھدی ہے، نہیں بچیندی اتھاں۔ ولا۔ وائرل تھیندی ہے۔ ولا۔ اے ٹک ٹاک تے ڈھرو دا ناں ہوسی۔ توں بادام نہ کھوا ڈھرو۔ ڈھرو کوں بادام مت کھوا۔ تیکوں ڈھرو آپ آکھے؟ ڈھرو میکوں آپ آکھے، پیسے ݙتے سی میکوں۔ کیا ہے؟ آکھے میرے واسطے بادام گھن آ۔ پیسے؟ میکوں ݙکھال پہلے، کوڑ نہ مارے کر۔ ہاں، کوڑ کیتا۔ ݙکھال پیسے۔ پیسے اے لڳسن، بادام لڳسن، پیسے بس بادام گھن۔ ٻئے جیڑھے بچن کتنے پیسے ݙتے ڈھرو؟ میکوں 100 روپے ݙتے سی، آکھے 100 روپے بادام ݙتا۔ میں تاں 1000 ݙتے سی۔ 1000 نہیں ݙتا۔ میکوں ݙکھال جیب تے۔ ݙتا ہے سی، پر آپ کھس ڳئے۔ جیب دی تلاشی ہے۔ میں کہیا میں ابے کوں ݙینا۔ توں میکوں جیب دی تلاشی ݙے، تیرے کول کتنے پیسے؟ میرے کول حالی ایں ٹائم 500 روپے۔ ݙکھال، کوڑ نہ ماریا کر۔ کوڑ نہیں مرنا، میں اصل لگا نہیں، کوڑ نہیں سمجھ۔ اے 500 ہے۔ اصلی ہے نقلی ہے؟ اصلی ہے، اے سامݨے زرد والا۔ قائد اعظم ٹوپی پائی کھڑے بس۔ بات یار ہے۔ ٹوپی پائی کھڑے۔ اچھا۔ اے ہݨ بادام چوکھے بھنی ٻیٹھیں؟ اے حالی میں مطلب دے ست اٹھ۔ اے اٹھ 10 میکوں ݙے۔ اے چار ہے بس۔ ݙے میں ڈھرو کیا کھاسی؟ ڈھرو ݙتی آ، میکوں ݙے۔ تو ڈھرو دے بادام نہیں ہے۔ یعنی ڈھیر ݙے۔ ڈھیر والا ڈھرو میں ناراض تھی ڳیا کہ ابے کوں خسارے کھوا ڳئے۔